حاجي پالاري، محترم حاجي نهار رحمون، محترم وڏو محمد حاجي محمد طيب پولاري، محترم جناب ذوالفقار ڀٽو سيال، محترم جناب ملهار ڌاريجو صاحب، واري پهلوان، نه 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 او زرداري زرداري او زرداري اها بي واجبي آهي اها بي واجبي آهي ائين ته ٿيندي ئي ڪونهي يار جيئن به ٿئي اچي پهلوان خال بهادر. اڄ ته ملن صفا منا وري شروع ٿي آ. زرداري ننڍڙي به نه ڪيو پاڻس ان ننڍي پٺاڻ سان ناجائزي ڪئي هن وري ٻنهي اوهان قرآنين مان ڇو ٿي ڦٿائين ٻنهي خدا کي مڃو جان ڇڏيو ملڪ ڪر ملڪ ڪر غلام حسين پر بابر جمالي ابا مراد پنهور تو تي گهڻو بل ٿيو آ. 10,000 ٿيو آ اڃا حاجي معشوق آهي ٻي هيتري سنگت ميار پالاري وارا کمن دل وارا باقاعده حاجي معشوق جو هن جوڙي جو بل ٿيڻ کپي نوجوانن ڇوڪرا ۽ هو يا جيڪا سامهون بيٺا آهن حاجي معشوق جا. پنهور ڇو ڪونه بل وڙي. ها پنهور مقابلو ڪر يار. پٺاڻ جو 2000 2000 حاجي معشوق. واه نه نه اها مالڪ نه اها مالڪ نه اها مالڪ نه هاڻي خليفو رحمت الله روجو خليفو رحمت الله پٺاڻ محترم جناب خان صاحب محمد صادق ميمڻ جو سوٽ پوتو آهي سائين ممتاز علي ميمڻ صاحب کي تحفو پيش ڪيو ويندو پٽڪي محمد رمضان روجو وڏيون مهربانيون وڏو محمد حنيف روجي صاحب کي بابا رمضان خليفي طرفان لوگي جو تحفو، حاجي معشوق علي ٻٻر لوگي جو تحفو. افضل صاحب کي لوگي پيش ڪئي ويندي. محترم وڏو ميران خان ڪاشمي ٻٻر صاحب جيڪو صدر آهي پيپلز پارٽي جي آفتاب احمد سومرو صاحب کي. ٻار ڪونه ٿا پڙهن الائي ڇا مهرباني ڪري هن غريبن جو هن مدرسو آهي هي دوست ئي اچن پيا ٿا عالم پيا اچن مهرباني ڪري هنن جي مدد ڪيو. آيل سڀني مهمان کي غريب امام رضا جي طرفان ذوالفقار علي ڀٽو سيال صاحب محترم جناب واھ پهلوان واھ واھ پهلوان سخت مقابلا واھ ري واھ واھ طيب پهلواني ماشاءالله واھ ري گلاب سيف پٺاڻ واھ واھ پهلوان اچي پهلوان منير ميراني اچي.